پسنی ءِ موسم ءَ مرچی، موسم سہانا گوشاں، جمبری درے۔ او مئے فضا مزا چو تہاراں انگلاسی ایں، دھندلاس ایں۔ اور ما ارادہ کتا مرچی ما رئیں مربیا۔ اور اے مئے جانشوئی شاکر، مئے سرنگے شاکر اسماعیل، حاصل قادر داد، مئے دیدگے جانشوئی وفادارے، شر ہمراہ دارے، آ شاکر رحمان، اے استیں مئے ماورا۔ مرچی ما ارادہ کتا روگے مربیا۔ اے بڈتگے میل ما اشی اوشا، ما اشی کمو نزدیکا رواں۔ کمو زوم کنانے۔ اے استیں بڈتگیں میلے۔ او ما کسان بیتگیں، اے میل سلامت بیتا۔ ماما شیر چی مان بیتا، اے میل ءَ داتکا بڈتا؟ چی مان بیتے؟ برنجے دان مان بیتے؟ او اے استیں ایشی ماما گوشگیں، ماما حاصل قادر داد، اے گوشگیں ایشی را برنجے دان مان بیتگے ایشی۔ چر برنجے دان مان بیتا۔ اے داتکا سک بیتا، لگتا، چہ بڈتا۔ اے وجہ پسنی ہے۔ چر دیر ماٹے ما کسان بیتے، سلامت بیتا۔ دوشی یکدم ناکارہ بنتا، بڈتا، پرشتا۔ اے بڈتگیں میل ما اشی را گوشیں بڈتا۔ اے سمجھو مئے واسطہ یک حسابے خطرہ یا نو بڈتا۔ اچانک انگلاسی بی، نم بی، شبنم بی۔ تو بکا مئے واسطہ خطرہ، اچانک یدار بی لگا اشی را۔ اور اشی سئے چار یدار بی لگتا۔ سئے چار یدار لگتا، بڈتگا۔ ریڈی ہے؟ ٹرائی ہے بجنے۔ گونڈے گونڈے گیم ہمشے ترا بیگے، برے نی ٹرائی جنے، بر چی سرا بی درا بیگے۔ اچھا کہ ریڈی کنے ہم دا وڑا یل دینے چہ برش برش درائیں گونڈے کو بے دینے بارے۔ چارے بارے چے گیم آنا۔ او ریڈی ہے ماما؟ او یل دیتے، یل دیتے سارا بی برشاں چا۔ ٹال ٹالے برش برش کنگے۔ گونڈے ٹرائی جنے، آو دا گج دے گئے تا بارے نی چیے تا۔ مربع ہے؟ مربع وڑا گٹے جانے نے۔ باز آئے دا۔ یہ مورا ہے، دیکھو۔ ٹرائی کیا ابھی۔ ہاں، یہ دیکھو مورا مچھی ہم نے ٹرائی کیا ہے۔ ٹرائی میں تین چار دانہ۔ ہمیشہ ما ٹرائی کو سلامتی، مربع ہمیشہ درائیں۔ نی ارادہ کتا ما اشی گٹ کنے میں ٹرائی چاہیے دیم سجے ماہیگے مربع آئیں درائیں۔ چا گوکا درائیں سجے مربع آئیں۔ انشاءاللہ نی می گٹ کنے۔ شاکر دستر کجانے ما اشارہ بدے بارے۔ اشی بچے گندگا تے کمو زوم کنا۔ اے سجے لپ مربع آں۔ ونڈے ونڈے چگو کچا سجے مربع آں۔ انشاءاللہ نی ما شیر گٹے ما جانے۔ تاکہ ہاں گو بھی ہستے نا سر گٹ بھی شوق ہے۔ او یل دیتے رندہ بھی پش کپتا۔ ایشی ماور میں سر شواپا مربع ما گٹا ہیں، مربع ہستے۔ نی ما گٹے جانے کے مربع سلامتی نی بارے ہمشے میں ماور شتا آپا۔ آئیگا مربع مورا، مورا مچھی۔ دیکھو ہم جالا پھینکا ہے، ابھی ہم گٹ لگا رہے ہیں۔ یہ سارا مورا مچھی ہے۔ دیکھو چھوٹے چھوٹے سارے نظر آ رہے ہیں، یہ سارا مورا مچھی ہے۔ میں نے تو تھوڑا جلد بازی کیا، جالا جلدی پھینکا ہے، آگے مچھی زیادہ نظر آ رہا ہے۔ دیکھو وہ چھلانگ مار رہے ہیں، دیکھو سارا مورا مچھی ہے۔ ہاں ہاں، زیادہ نظر آ رہا ہے، لیکن ہم نے تھوڑا جلد بازی کیا ہے۔ انشاءاللہ اللہ خیر کرے گا، مچھی لگے گا انشاءاللہ۔ آج آپ کو دکھائیں گے مورا مچھی کیسے گٹ لگا۔ کرنر چکا بچے تھا چاکر؟ دو ہے نا؟ آؤ۔ مائی پدا سارا اگر کے شو نا، رندا پاد ات۔ ما کہ گٹ کو، گٹا بعد نی ما ہمشے کنگے۔ ماور تو کا ترکی دے گے، ترکی دے گڑا مائی گسے لگی ماورا را۔ ماور دپ میں چونکہ کٹے تھا، ہمو ٹیم باز لگے، مائی گری بلکہ در آئے گے، خطرہ بھی ماور دپ پہ گا، دپ پچ رہے گا چے۔ ماشاءاللہ، نوں ہمشی ما گورا دے دکا کنگا ہے بارے۔ سنگاری کا فون بھی آ رہا ہے، سنگتے فون بھی آئے گئے۔ پا گئے نگے مرچی گٹے جا، شما گٹا تے۔ ہاں؟ نارشت کتا، ای گور سر ای رتی نارشت۔ شا ماما اشی منی نارشت ہے، مائی میں سجے شا مرچی گئے۔ شا اشی مرچی سجے نہ بارا نارشت ماما اشی۔ ماہ دو ماہ سہ ماہ بھی برزا بیتا نی شمبا سجن نارشت نندی وال کاپی۔ شوی مربع۔ اے ناخدا لال شاہ بس چست انت۔ اے ناخدا لال شاہ میں وقتی سنگارے آڈنگا یا اور دریا یا، یا ہر ٹائم میں ہمراہ ہیں، میں سنگار ہیں، ہر ٹائم میں حال احوال بھی دریا ہے۔ لال شاہ حال بدے شما کجا بیتگے، کجا روگا ہے؟ ہاں، واجہ جان بیتگیں، اللہ تعالی نیکی بیا، دورا چہ دستیں چاراں چارانا بیتگیں ادا۔ کتیں بٹانی دیما عارضی طور پر نے۔ مربع چارگے نا؟ جی ہو۔ مربع بھی نیستے۔ استے بلے تنک کے مزہ دار نہیں۔ مزہ دار۔ اسپیڈ ہے نا۔